مرحبا بكم والسلام عليكم في غرفة ليلي. اليوم ان شاء الله راح نديرو ان كيك سالي مالح. هذا الكيك يجي بالزيتون والطون والفرماج. فوتو المقادير. الوغ انا ديت هنايا اللي قلنا 360 غرام فرينه، 5 حبات بيض، 5 او اللي قلنا لو فرماج بورسيون هذا 4 و 5. لا ليفور شيميك جي بري 2 ساشي. Thon nature ou à l'huile, 2 boîtes, 2 petites boîtes صغار. fromage râpé اللي قلنا 200 مليلتر تاع حليب، وهنايا اللي قلنا 200 مليلتر تاع زيت الزيتون l'huile d'olive، 200 مليلتر de l'huile d'olive et 200 مليلتر du lait. الزيتون بيان سور تنجمو دو نوار ولا فيغ شي اللي عندكم. ولا خصنا الملح تانيك. فوالا هذا مكان. دونك انا ديت البلا تاعي جي ان غران بلا il fait 50 سنتيمتر بلا كيك. نتوما اللي كنديروا موان تنجموا المقادير ديروا قل. باغ اكزومبل ديروا 3 حبات بيض او ليو دو 5. لا فارين انا عندي 360، نتوما تنجموا ديروا 180. فرفرات ديروا وحده ونقصوا كاع من الحليب من زيت الزيتون فوالا. انايا الزيتون هذا الاخضر ديت اون بواط. شحال ما تكثروش حاجه ما يجيش باب، الا ما تكثروش بزاف بيان سور. فوالا نفوتو دروك المرحله الاولى تاعنا. غادي نخلطوا كاع البيض. نديروا البيض تاعنا 5 حبات 5 او. كما راكم تشاهدوا ندير البيض تاعي في السلاديي. ندير الملح اون كويير كافي تاع ملح كما راكم تشوفوا. فوالا كيما هكا باسكو عندنا الزيتون مالح وفرماج تانيك. نخلطوا كاع هادو، ندير معاهم الحليب، نخلطوا كل شيء في رحبه. ومن بعد نزيدوا لا فارين تو دوسمون. اون راجوت لا فارين. l'huile d'olive سي l'huile d'olive هذا. فوالا سي 200 مليلتر l'huile d'olive، 200 مليلتر دو لي حليب. فوالا نخلطوا كاع هادو. bien mélanger. Donc on va la farine taille tout doucement avec la levure chimique. Voilà, on dit là en 2 fois 3 fois. La levure chimique, j'ai pris 2 paquets naïa parce que le plat il est grand. Si vous faites un petit cake, vous prenez un sachet de levure chimique. Voilà, je rajoute un peu de farine sur la levure chimique et là je commence à mélanger le tout. Voilà, كيما هكا tout doucement. Voilà, là je rajoute la farine اللي بقات لي، نزيد فيها اللي بقات لي، نخلط كل شيء، نخلطوا كل شيء. فوالا اللي خلطت بيان لا فارين، جي بيان ميلونج لا فارين. دروك غادي ندير الفرماج تاعي هذا بورسيون. الا كان عندكم فرماج فيتا سي ميو، انا نجي با باش متوفر عندي فرماج فيتا وفرماج ترك لو بلون. اذا كان ما عندكمش ديروا كيما انايا، vous mettez le fromage vache qui rit ou n'importe quelle marque avec le fromage râpé. هاد الكيك يجبني بزاف، سي ان كيك سالي. فوالا دروك غادي ندير الزيتون تاعي لي زوليف. vous pouvez prendre les olives noires. Là j'ai pris verte. Voilà, je mets le thon, les 2 boîtes de thon. Voilà, là le thon taille nature avec le zitoun, les olives vertes. Là je mélange le tout. Comme tu vois. Après je mets le fromage râpé. Donc on dit le fromage râpé et je mets le mélange dans un plat à cake bien sûr. On dit le khalet taille في plat à cake. Fromage râpé, moitié de sachet, à peu près un petit ramequin de flan, de dessert. Voilà. Je mélange le tout. Là, je vais prendre un plat taille. Voilà, quand vous تشاهدوا انا ديت un plat. Le plat taille كبير, il fait à peu près 50 cm, plat à cake. درت فيه بابي كويسون كما راكم تشوفوا. و je vais verser الميلونج تاعي هنا في البلا. بسم الله. فوالا كيما هكا.
وفوالا كما راكم تشاهدوا راني درت الميلونج تاعي في البلا هكاك كما راكم تشوفوا. دوك انا غادي نديرها هي في الفور، نخلوه مده 40 45 دقيقه، سا ديبون كل وحده الفور تاعها. كي تشوفوه نشف دخلوا ان كوردون ولا خدمي ان موس، كي تشوفوا تخرجوا الموس تاعكم ناشف ولا الكوردون تاعكم ناشف تما تعرفوا بلي الكيك تاعنا راه طايب. دوك انا غنديرها هي طيب ونعاود نولي لكم ان شاء الله. تاعنا بعد ما طاب ها هو الشكل النهائي تاعو كما راكم تلاحظوا، فريمون جا شباب بزاف، ميم البنه تاعه بنين. غادي نقطع لكم مورسو باش تشوفوا من الداخل كي جا داير. بسم الله، فوالا كيما هكا. لقيته برده الي فخوا دو تياد ان بو فخوا تياد. فوالا ها هو الكيك تاعنا، شوف كي جا شباب، ميم اللوغو تاعها فريمون لي تري بون، البنه تاعها شباب بزاف. فوالا كما راكم تلاحظوا، هنا الفرomاج، الزيتون، الطون، اللوغو تاع الطون في الكيك تاعنا. فوالا دوك نتمنى تكون هاد لا فيديو ان شاء الله، هاد لا غوسيت عجبتكم. ما بقى لي نقول لكم الا كان عجبتكم ديروا لي جيم واشتركوا في القناه باش يوصلكم جديد، ابونيفو اي تهلاو في رواحكم، وتلاقوا في غوسيت جديده باذن الله. والسلام عليكم ورحمه الله وبركاته.